مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ معاشی زانتکارانی دیوان۔ شہباز شریف ءَ قومی بیلنس شیٹ ءِ راستیانی بابت ءَ سرپدی زرتگ۔ دیوان ءَ نیشنل اکنامک کونسل جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ دیوان ءَ ملک ءِ معاشی چیلنجز ءِ بابت ءَ چار ءُ بچار کنگ بوتگ۔ دیوان ءَ شہباز شریف ءَ معاشی گہتری ءِ واستہ تجویز تیار کنگ ءِ کڈنی داتگ ءُ گوشتگ کہ کشت ءُ کشار، صنعت، سرمایہ کاری ءُ ایدگہ پڑ ترجیح دیگ بہ بنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ ملک ءِ معیشت تباہی ءِ سیمسرا سر اِنت۔ عمران خان ءَ ملک ءِ معیشت گوں زوراکی ءُ مہلوک ءَ گوں ظلم کتگ ءُ شتگ۔ معاشی بدلی اناگت ءَ نہ بوتگ، اے سرکار ءِ پالیسیانی آسر اِنت۔ پیسریگیں سرکار ءَ مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ دلگوش نہ داتگ۔ نوک گچین بوتگیں مزن وزیر شہباز شریف ڈل ءِ ہمراہی ءَ زرداری ہاؤس ءَ سر۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں آصف علی زرداری ءُ بلاول بھٹو ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ کابینہ ءِ جوڑ کنگ ءِ بابت ءَ گپ ءُ تران، سیاسی جاورانی سرا ہم گپ ءُ تران۔ مزن وزیر شہباز شریف باندا یک روچی تر ءُ تاب ءَ کراچی ءَ سر بیت۔ مزن وزیر ماڑی ءِ ربالکار ءِ ردا مزن وزیر شہباز شریف قائد اعظم ءِ مزار ءَ حاضری دنت۔ آئی ءَ گوشتگ کہ شہباز شریف سر وزیر ماڑی ءَ گند ءُ نند کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں پارلیمنٹ لاجز ءَ ایم کیو ایم کنوینر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ کابینہ ءِ جوڑ کنگ ءِ سرا گپ ءُ تران۔ اے درگت ءَ ایم کیو ایم ءِ نیمگ ءَ وسیم اختر، امین الحق، نون لیگ ءِ نیمگ ءَ رانا ثناء اللہ، خواجہ سعد رفیق، ایاز صادق ءُ مریم اورنگزیب ساڑی بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ اگدہ ءِ سرا نندگ ءَ پد سعودی عرب ءُ چین ءِ تر ءُ تاب ءِ گمان۔ بنشون ءِ ردا مزن وزیر شہباز شریف ءَ سعودی عرب ءِ تر ءُ تاب ءِ واستہ گراؤنڈ ورکنگ بندات کتگ۔ سعودی عرب ءِ تر ءُ تاب ءَ مزن وزیر ءِ بستار ءَ شہباز شریف ءِ اولی درملکی تر ءُ تاب بیت۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ یک پندلے ءِ درچ ءَ امپورٹڈ سرکار مئے سرا مشگ بوتگ، مارا ملک ءِ جمہوریت رکینگی ایں، ملک ءِ جمہوریت ءَ فوج یا دری قوت کت نہ کناں، پاکستان ءَ زوت گچینکاری کنائینگ بہ بیت۔ انٹر بینک مارکیٹ ءَ بیپار ءِ بندات بوگ ءِ دمانے ءَ رند ڈالر ءِ نیاد ءَ کمی گندگ بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 43 پیسہ کم بوتگ، چریشی ءَ پد یک ڈالرے 181 کلدار ءُ 50 پیسہ ءَ سر بوتگ۔ نوک گچین بوتگیں مزن وزیر شہباز شریف گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پاکستان ءِ چاک ءُ چوبند دست ءَ گارڈ آف آنر پیش کتگ۔ نوک گچین بوتگیں مزن وزیر شہباز شریف ءَ گارڈ آنر ءِ معائنہ کتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ نیب ءِ چیئرمین عمران خان ءِ پرمان ءِ منوگر بوتگ۔ آ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ کرپشن ءِ بابت ءَ بے توار بوتگ۔ نیب ہلاس کنگ ءُ نیب ءِ کارندہانی احتساب کنگ بیت۔ چیئرمین بگوشی کہ آئی ءَ چنچو سیاستدان گپتگ ءُ چراہاں چنچو زر دست گپتگ۔ عمران خان ءِ ہلاپ ءَ کرپشن یک ریفرنسے ہم فائل کنگ نہ بوتگ۔ پیسریگیں شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ اے سرکار چندے ہپتگانی مہمانے، ملک ءِ سیاسی بحران سنگین بوتگ، 135 حلقہانی استعفی اتکگ اَنت، پارلیمان ءِ ارزشت ءُ بستار ہلاس بوتگ، کش ءُ چیل ءِ رکگ ءِ یکیں راہ نوکیں گچینکاری اِنت۔ پنجاب ءِ سر وزیر ءِ گچینکاری ءِ واستہ لاہور ہائی کورٹ ءَ جم داتگیں درخواستانی سرا کیس ءِ گوشدارگ۔ پنجاب اسمبلی ءِ اسپیکر پرویز الہی ءِ وکیل علی ظفر ءَ دلائل داتگ۔ مسلم لیگ نون ءِ وکیل عطا تارڑ ءَ ہوار ایدگہ فریقانی وکیلانی دلائل۔ پرویز الہی ءِ وکیل ءَ گوشتگ کہ آمید گس ءَ اسمبلی ءِ معاملہانی دزمانجنی کنگ ءِ واک ءُ اختیار نہ اِنت۔ آمید گس ءُ اسمبلی یک ءُ دومی ءِ کارانی تہا دزمانجنی کت نہ کناں۔